السلام عليكم حبوباتي الغاليات، جبت لكم كريم رائع 2 في 1، حماية قصوى من أشعة الشمس وأيضا نزع البقع البنية والحماية من ظهورها. أنا درت لكم الفيديو هذا بعد ما استعملته وعطاني نتيجة فعالة في يعني اختفاء البقع البنية على الوجه. وإذا أعجبكم فيديو اليوم أتمنى ترك لايك والاشتراك في القناة مع تفعيل الجرس. نبدأ على بركة الله. كريم بيوتاش الشمسي من مجموعة بيوتاش، la gamme بيوتاش، هو كريم غير مرئي، invisible، يعني كي نطبقوه على البشرة لا يترك أثر، بمعنى كي نوضعوه على البشرة بهذا الشكل ما يديرش هذيك، ما يخليش البشرة مزيتة ولا دهنية. وايضا كي تطبقوه في ساعة كما تلاحظوا معايا ما كانش اثر على البشرة. يباع عند الصيدليات، الثمن تاعو 239,000 هنا في الجزائر، هذا هو الثمن تاعو. يعني في الدول الأخرى الله أعلم، ما نعلمش بالثمن تاعو، ما نعلمش est-ce que يتباع ولا لا. سقسيو في الصيدليات على الاسم تاعو، إن شاء الله تلقاوه. هذا الكريم يوفر حاجز قوي لأشعة الشمس فوق البنفسجية، وله قابلية تحمل ممتازة للماء، وخالي من العطر وخالي من البارابين. دوك نحاول كيف ما نفسر لكم يعني باللغة العربية، لأنه كاين فيديوهات قمت بهم يعني هضرت بهم بالدارجة، كاين بعض الدول ما فهموش عليا في اللغة، ولهذا راح نحاول نفسر لكم على هذا الكريم باللغة العربية باش يفهموني جميع الدول. وأيضا له فعالية كبيرة بفضل مكوناته الأساسية وتكوينه الغشائي، يساعد على إزالة البقع البنية كما تلاحظوا معايا مكتوب على العلبة، مثل كلف الحمل والبقع بسبب تقدم في السن والنمش، أي البقع البنية الداكنة، وأيضا بقع الشمس، أي تقرنات صبغية بسبب التعرض المفرط لأشعة الشمس، ويمنع ظهور البقع مجددا. بيوتاش له فعالية كبيرة بفضل الجمع الفريد من نوعه بين عناصره الأساسية المساعدة على إزالة البقع البنية، وكذلك التكنولوجيا الفائقة الداخلة في تركيبه التي تخترق البقع الصبغية الصغيرة الناجمة عن أشعة الشمس لحماية البشرة من الأشعة الفوق البنفسجية، وبالتالي منع ظهور البقعة البنية مجددا. تساعد العوامل المرطبة والفيتامين E على جعل البشرة ناعمة وملساء، كما تمنع شيخوخة البشرة. وكانت هذه كل المعلومات عن كريم بيوتاش. نتمنى نكون فدتكم ولو بالقليل، بما أننا في فصل الصيف ونحتاج بكثرة مثل هذه الكريمات. أترككم في رعاية الله وحفظه، في انتظار فيديوهات أخرى إن شاء الله. مع السلامة أحبائي الغاليين.